ناظرین، جیت دا سہرا کیندے سر سجدے، اے تے وقت دی ڳالھ ہے، لیکن ہیں ٹائم راجن پور دے اندر تحریک انصاف دے جیڑھے کارکنان ہن، حلقہ 295 دے سردار فاروق امان اللہ صاحب دے جیڑھے سپورٹر ہن، او ہنیں دے نال اساں گفتگو کیتی ہے تے امید کریندے ہیں کہ سجݨ والا جیڑھا میدان ہے، جیڑھا میدان دا میلہ لڳسی تے انشاءاللہ تعالیٰ او سردار فاروق امان اللہ دے سر تے ہوئی ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ملک ارسلان شہزاد دے نال راجن پور دی وسیب عوام ݙیہدے پئے ہو۔ ہیں ٹائم ساݙا سوشل میڈیا پروگرام، ہیں ٹائم میں موجود ہاں سردار فاروق امان اللہ صاحب دے ڈیرے تے، جتھاں کہ ہنیں دے سپورٹر موجود ہن، جنہیں دے نال اساں گفتگو کریندے ہیں۔ ہیں ٹائم ساݙے کول جناب موجود ہن ناظرین، سینئر رہنما، سیاست دے وچ قدم رکھݨ تے سیاست دے دلچسپی رکھݨ والے ملک رفیق صاحب، جنہیں دے نال پچھدے ہیں کہ موجودہ صورتحال ہے جیڑھی الیکشن دے وچ، اے میدان جیڑھا سجدا پئے، ہیندے وچ جیڑھے حساب دے اتے عوام لڑدی پئی ہے، تے تساں اپݨے سرداریں دے صاحبان دے متعلق کیا رائے رکھیندے ہو تے اپݨے راجن پور دی جیڑھی ساری عوام ہے، ادا سئیں ہوں کوں کیا پیغام تے کیا میسج ݙیوݨ چاہندے ہو؟ سچا تے کھرا لیڈر ہے، ہوندا ساتھ ݙیوو۔ سردار فاروق امان اللہ خان ہر غریب دا ساتھ ݙیوݨ والا بندہ ہے۔ پچھلے وی حکومت دے وچ سردار صاحب نے گورنمنٹ کوں ٻہوں وݙے فنڈ گھن تے جو عوام کوں ݙتے نے، جو ہیں ٹائم موجود ہن، ریکارڈ ہن سارے دے، تے بہت ہی عوام نال پیار کرݨ والے سردار فاروق امان اللہ خان۔ انشاءاللہ ہیں وی الیکشن دے وچ انشاءاللہ سردار فاروق امان اللہ خان کامیاب تھیسے، ٻہوں وݙی لیڈ نال تھیسے۔ اچھا، جیڑھے طریقے دی موجودہ صورتحال نظر آندی پئی ہے، تحریک انصاف کوں دباوݨ دی کوشش کیتی ویندی پئی ہے، تے تساں اپݨے سردار صاحبان دے نال کھڑے ہو، تے کیا تہاکوں کوئی شے دا ݙر خوف کینی؟ ساکوں کوئی ݙر خوف کائنی، صرف اللہ تعالیٰ دا ہی ݙر خوف ہے، باقی کوئی عوام کوں کہیں سے ݙردے۔ سردار فاروق امان اللہ نال کھڑسوں، انشاءاللہ پارٹی دے قائد عمران خان نال کھڑسوں۔ اچھا، سردار صاحب کیڑھے حلقے وچ اٹھے کھڑے نے؟ سردار صاحب 295 حلقے دے وچ فاضل پور اٹھے کھڑے ہن، انشاءاللہ تعالیٰ کامیاب وی تھیسن، ساری ہن نال عوام ہے۔ ہیں ٹائم تہاکوں راجن پور، روجھان، محمد پور، فاضل پور، یہاں تک کہ پورے پنجاب دی عوام ݙیہدی پئی ہے، پورے پاکستان دی ݙیہدی پئی ہے۔ ݙوجھے بھرا ٻیٹھے ہن جناب شکیل احمد صاحب، راجن پور دی معزز شخصیات ہن، سیاسی تے سماجی دلچسپی رکھیندے ہن تے اپݨا اہم کردار وی ادا کریندے ہن۔ انہیں دے نال پچھدے ہیں کہ او کیا رائے رکھیندے ہن کہ حلقہ 295 فاضل پور دے اندر سردار صاحب اٹھدے پئے ہن تے ہنیں دی کیا رائے ہے تے عوام کوں اے کیا پیغام تے میسج ݙیوݨ چاہندے ہن؟ جی ادا سئیں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تہاݙا شکریہ۔ سر، 295 دی پوزیشن ہیں ٹائم ہر بندے کوں پتہ ہے، راجن پور دے وچ 295 دے وچ جتنا سردار صاحبان نے کم کیتے ہن یا ہیں ٹائم تک کم تھیندے پئے ہن، اگر حکومت چلی وی ڳئی ہے تاں او کم ہیں ٹائم نہیں رکے، تحریک انصاف او کم پورے وی کریندی پئی ہے۔ ݙوجھی ڳالھ ہے کہ 295 دے وچ عوام دا رجحان دا تہاکوں وی پتہ ہے پیا، چوریں دا وی تہاکوں پتہ ہے پیا کون ہن کون کینی۔ اور ہیں ٹائم میں اے سمجھدا کہ 70 سال دی پاکستان the age دے وچ جتنا شعور عمران خان نے ݙتے، اتنا شعور شاید کہیں پارٹی ݙتا ہوسے۔